الرحمان الرحيم زندگي اهڙي ڀلي زندگي اهڙي ڀلي ڄڻ ته ڪا ٽڪ جي رلي مان وڇايان منهنجا هي اداڪار نه ويهن اها ڪهڙي ڪم جي ڇو نه ڀلا پوء ويڙهي ڇڏيان دوستو جيئن ته هنن دوستن پهريان پروگرام ڪيو هو آيا مشڪرا ان کان بعد ۾ ڪجهه هنن سان مجبوريون ٿي پيون ڪجهه پريشانيون تمام گهڻيون وڌي ويون ان جي ڪري اسان ديدار اسٽوڊيو کي ٿورو بند ڪري ڇڏيوسين ۽ هاڻي انشاء الله تعالي توهان جي لاء وري هڪ اسان نوان آئٽم کڻي آيا آهيون انشاء الله توهان کي ايترا پسند ايندا جو اسان کي توهان فونون ڪندؤ ته بابا اسان کي وري اهڙا اسان کي پروگرام ڏيکاريو هينئر جيڪو آهي پهريان پهريان اسان توهان کي هڪ هڪ غريب هڪ هاريء جو پٽ آهي جيڪو اهو توهان کي اسان هاڻي.